سئوگیلی‌لر گونونه حصر اولونموش ان последний، ان конченный شعریمی تقدیم ائله‌ییرم. شعرین آدی «سئونده ائششک کیمی سئوه‌سن گرک». حسرتین بیله‌سن، ساچین یولاسان، بولود تک بوشالیب تزدن دولاسان، آغزی‌نین اوستوندن ائله قویاسان، سئونده ائششک کیمی سئوه‌سن گرک. یارینلا فخر ائدیب اؤزون اؤیه‌سن. یارینلا فخر ائدیب اؤزون اؤیه‌سن. گئجه گوندوز ائوه سالیب دؤیه‌سن. وار یوخون سؤیه‌سن، نسلین سؤیه‌سن. سئونده ائششک کیمی سئوه‌سن گرک. بس او نه یاردیر کی، قدرینی بیلمیر؟ به او نه یاردیر کی، گؤروشه گلمیر؟ او نییه بی‌آبر اولمور؟ او نییه اؤلمور؟ سئونده ائششک کیمی سئوه‌سن گرک. نامدار. اؤز آدیمی دا قید ائله‌میشم، خصوصی. نامدار، سن ده بو گؤزلدن ال چک. سن بونون یولوندا پول تؤکدون بیر اتک. اگر اونو باشا دوشمورسه، ائششک قیزی ائششک، سئونده ائششک کیمی سئوه‌سن گرک. سئونده ائششک کیمی سئوه‌سن گرک.